تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 297. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده، اسدالله ملک، محمد موسوی و منصور نریمان قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 297 تک‌نوازان.